الله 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 मेरी प्यारी बहन अल्हम्दुलिल्लाह अल्लाह का शुक्र है और आपकी दुआएं हैं। मेरी प्यारी बहन आप कहाँ जा रही हो? मेरी प्यारी बहन आज अल्हम्दुलिल्लाह हमारे मदरसे अल जामियातुल इस्लामिया दारुल उलूम के अंदर एक प्रोग्राम हो रहा है, तो हमने सोचा कि हमारे उस्तादे मोहतरम ने जो हमको पढ़ाया है, हमने सोचा कि आज प्रोग्राम में आने वाले लोगों के सामने कुछ दीन की बुनियादी बातें पेश कर दी जाए। इसलिए मेरी प्यारी बहन आज हमारी हाजिरी इसीलिए हुई है। चलिए मेरी प्यारी बहन, अल्लाह आपके जश्न को कबूल फरमाए और आपकी मेहनतों को कामयाब करे। अच्छा मेरी प्यारी बहन, आप इजाज़त दे तो कुछ मालूमात मालूम करने की। मेरी प्यारी बहन आप जो चाहो मालूम कर सकती हो। मेरी प्यारी बहन क्या इन सबसे मालूम कर सकती हो? मेरी प्यारी बहन आप जिससे चाहो उससे मालूम कर सकती हो। मेरी प्यारी बहन आप कलिमा तैयबा सुनाए। बिस्मिल्लाह वाला बरकतिल्लाह, मैं तुम पर भी सलामती हो, अल्लाह की रहमत है उसके बरकत। मेरी प्यारी बहन आप कलिमा शहादत सुनाइए। अशहदु अन ला इलाहा व अशहदु अन्न मुहम्मदुर रसूलुल्लाह। मेरी प्यारी बहन आप खाना खाने से पहले की दुआ सुनाइए। बिस्मिल्लाह वाला बरकतिल्लाह, अल्लाह का नाम लेकर खाना शुरू करती। मेरी प्यारी बहन आप खाने के बाद की दुआ सुनाइए। अल्हम्दुलिल्लाह अल्लज़ी अहयाना बादमा मातना वलिन नुशूर। मेरी प्यारी बहन आप दूध पीने से पहले की दुआ सुनाइए। दूध पीने के बाद अल्लाहुम्मा बारिक लना फीहि व ज़िदना मिन। मेरी प्यारी बहन आप सवारी पर सवार होने की दुआ सुनाइए। सुभान अल्लज़ी सख़र लना हाज़ा व मा कुन्ना लहू मुक़रिनीन व इन्ना इला रब्बिना लमुनक़लिबून। मेरी प्यारी बहन आप सोने से पहले की दुआ सुनाइए। अल्लाहुम्मा बिस्मिका व मूतु व अहया। मेरी प्यारी बहन आप खाने के बाद की दुआ सुनाइए। अल्हम्दुलिल्लाह अल्लज़ी अत्अमना व सक़ाना व जअलना मिनल मुस्लिमीन। मेरी प्यारी बहन आप बैतुल खला में दाखिल होने की दुआ सुनाइए। बिस्मिल्लाह अल्लाहुम्मा इन्नी अऊज़ु बिका मिनल खुब्स वल खबाइस। मेरी प्यारी बहन आप बैतुल खला से बाहर निकलने की दुआ सुनाइए। अल्हम्दुलिल्लाह अल्लज़ी अज़हबा अन्नी अल आज़ा व अफन। मेरी प्यारी बहन आप सोकर उठने की दुआ सुनाइए। सोकर उठने की दुआ अल्हम्दुलिल्लाह अल्लज़ी अहयाना बादमा अमातना व इलैहिन नुशूर। मेरी प्यारी बहन आप रुकू की तस्बीह सुनाइए। सुभान रब्बिल आला। मेरी प्यारी बहन आप सजदे की तस्बीह सुनाइए। सुभान रब्बिल आला। मेरी प्यारी बहन आप सना सुनाइए। सना सुभानकल्लाहुम्मा व बिहमदिका व तबारक इस्मुका व तआला जद्दुका व ला इलाहा गैरुक। मेरी प्यारी बहन आप अत्तहियात सुनाइए। अत्तहियात लिल्लाह व सलावात व तैयबात व अस्सलामु अलैका अय्युहन नबी व रहमतुल्लाहि व बरकातुहु अस्सलामु अलैना व अला इबादिल्लाहिस सालिहीन। أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. मेरी प्यारी बहन आप दुआ मासूरा सुनाइए। اللهم إني ظلمت نفسي ظلما كثيرا ولا يكفر الذنوب إلا أنت
فاغفر لي مغفرة من عندك وارحمني إنك أنت الغفور الرحيم. میری پیاری بہن آپ درود شریف سنائیے. اللهم صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید المجید. اللهم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی آل ابراہیم وعلی آل ابراہیم انک حمید المجید. میری پیاری بہن آپ دعائے قنوت سنائیے. اللهم انا نستعينك ونستغفرك ونؤمن بك ونتوكل عليك ونثني عليك الخير ونشكرك ولا نغفرك ونخلو ونترك من يفجرك. اللهم اياك نعبد ولك نصلي ونسجد واليك نسعى ونحفظ ونرجو رحمتك ونخشى عذابك ان عذابك بالكفار ملحق. میری پیاری بہن ہمارے نبی کریم صلی اللہ علیہ وسلم کے والد کا نام کیا ہے؟ ہمارے نبی کریم صلی اللہ علیہ وسلم کے والد کا نام حضرت عبد. میری پیاری بہن آپ ہمارے نبی کریم صلی اللہ علیہ وسلم کے دادا کا نام بتائیے. ہمارے نبی صلی اللہ علیہ وسلم کا دادا کا نام عبد المطلب ہے. میری پیاری بہن ہم کون ہیں؟ ہم مسلمان ہیں. ہمارا مذہب کیا ہے؟ ہمارا مذہب اسلام ہے. اسلام کیا سکھاتا ہے؟ اسلام سکھاتا ہے کہ اللہ ایک ہے, وہ عبادت کے لائق اور حضرت محمد صلی اللہ علیہ وسلم اللہ کے بندے اور اس کے رسول ہیں. میری پیاری بہن ہمارے نبی کا نام کیا ہے؟ ہمارے نبی کریم کا نام صلی اللہ علیہ وسلم ہے. ہمارے نبی صلی اللہ علیہ وسلم کے بعد کوئی نبی آئے گا؟ ہمارے نبی صلی اللہ علیہ وسلم کے بعد کوئی نبی نہیں آئے گا. فرشتے کتنے ہیں؟ فرشتے بے شمار ہیں, ان کی تعداد اللہ کے سوا کسی کو معلوم نہیں ہے. میری پیاری بہن فرشتے کسے کہتے ہیں؟ فرشتے اللہ تعالیٰ کے نیک بندے ہوتے ہیں, ان پر اللہ کی طرف سے وحی اترتی ہے اور وہ اللہ کے احکام اللہ کے بندوں تک پہنچاتے ہیں. میری پیاری بہن مشہور فرشتے کتنے ہیں؟ مشہور فرشتے چار ہیں. ان چاروں کے نام بتائیے. حضرت محمد, حضرت جبرائیل علیہ السلام, حضرت میکائیل علیہ السلام, حضرت اسرافیل علیہ السلام, حضرت عزرائیل علیہ السلام. ہمارے نبی کریم صلی اللہ علیہ وسلم کی عمر مبارک کتنی تھی؟ ہمارے نبی صلی اللہ علیہ وسلم کی عمر مبارک 63 سال کی تھی. ہمارے نبی کریم صلی اللہ علیہ وسلم مکہ میں کتنے سال رہے؟ ہمارے نبی صلی اللہ علیہ وسلم مکہ میں 53 سال رہے. ہمارے نبی کریم صلی اللہ علیہ وسلم مدینے میں کتنے سال رہے؟ ہمارے نبی صلی اللہ علیہ وسلم مدینے میں 10 سال رہے. ہمارے نبی صلی اللہ علیہ وسلم کب پیدا ہوئے؟ ہمارے نبی صلی اللہ علیہ وسلم پیر کے دن پیدا ہوئے. ہمارے نبی کریم صلی اللہ علیہ وسلم کی عمر مبارک کتنی تھی؟ ہمارے نبی صلی اللہ علیہ وسلم کی عمر مبارک 63 سال تھی. تم اپنا سر کس کے سامنے جھکاتے ہو؟ ہم اپنا سر اللہ کے سامنے جھکاتے ہیں. قرآن کس کی کتاب ہے؟ قرآن اللہ تعالیٰ کی کتاب ہے. آسمانی کتاب کتنی ہے؟ آسمانی کتاب چار ہے. ان چاروں کے نام بتائیے. تورات, زبور, انجیل, قرآن کریم. قرآن کریم کس کے اوپر اترا؟ قرآن کریم حضرت محمد صلی اللہ علیہ وسلم کے اوپر اترا. ہمارے نبی صلی اللہ علیہ وسلم کب پیدا ہوئے؟ ربیع الاول کے مہینے میں پیر کے دن پیدا ہوئے. ہمارے نبی صلی اللہ علیہ وسلم کے بعد کوئی نبی آئے گا؟ ہمارے نبی صلی اللہ علیہ وسلم کے بعد کوئی نبی نہیں آئے گا. کیا مرنے کے بعد دوبارہ زندہ ہونا ہے؟ مرنے کے بعد دوبارہ زندہ ہونا ہے. ہمارے نبی صلی اللہ علیہ وسلم کے بیٹے کا نام کتنے تھے؟ ہمارے نبی کریم صلی اللہ علیہ وسلم کے بیٹے 4-3 تھے. ہمارے نبی صلی اللہ علیہ وسلم کی بیٹیاں کتنی تھی؟ ہمارے نبی صلی اللہ علیہ وسلم کی بیٹیاں 4 تھی. ان چاروں کے نام بتائیے. حضرت رقیہ رضی اللہ عنہا, حضرت فاطمہ رضی اللہ عنہا, حضرت ام کلثوم رضی اللہ عنہا, حضرت زینب رضی اللہ عنہا. میری پیاری بہن آپ نے بہت اچھا سنایا, سن کر بہت خوشی ہوئی. السلام علیکم. وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ.